صبح امروز در طربخانه مرزایان شهر خوجند آزمون ولایتی خورش‌های ملی و معاصر و فستیوال ولایتی جلوه رنگ‌ها برگزار گردید. آزمون مذکور با مقصد هوسمندگردانی، جلب زنان هنرمند، کدبان‌های صاحب ذوق، احیای خورش‌های ملی، گرامی‌داشت شخصیت و اعتبار زن در خانواده و جامعه، بلندبرداشتن معرفت خانه‌داری، آماده نمودن دختران به حیث مستقلانه، تربیت احساس خودشناسی و مهنت دوستی، بخشیده به سال‌های رشد دهات، سیاحی و هنرهای مردمی گذرانده شد. دور اول آزمون در شهر و ناحیه‌های ولایتی سوق دایر کرده شده، بهترین ها به آزمون ولایتی راه یافتند. یکی از خورش‌های بهترین معاصر من این است که خربوزه میوه‌گین، یعنی خورش میوه‌جات که درونش از تمام میوه‌هایی که در روی عالم می‌روید مایده شده است و درونش یوگورت شیرین دارد که مایده کرده انداختگی است. این خورش از جهت طبابتی بعد از خوراک دوم استفاده میبرند، برای هضم خوراک خیلی مساعدت میکند و برای دل و جگر آدم خیلی فایده کلان دارد. در فستیوال آزمون ولایتی که با تشبث و دستگیری مقامات اجرایی حکومت دولتی ولایتی سوق دایر کرده شد، هنرمندان 18 شهر و نواحی ولایت فعالانه شرکت ورزیده، نمونه‌های بهترین هنرهای دستی را منظور هیئت حکمان و مهمانان گردانیدند. از شهر اصفهان کدبانو دلفروز قادر و اشتراک نموده اظهار داشت که در سطح محلی و کوچه‌ها برگزاری چنین تدبیرها خیلی مهم است و برای تطبیق سیاست اساسگذاری صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان جهت احیا و رشد رسم و آیین و هنرهای ملی زمینه می‌گذارد. اساساً ما خورش‌های تر و تازه، خورش‌های زمستانه برای زمستان ذخیره و اینچنین خاصی اسپرمرز باستان این تیار کردن کالا پاچه می باشد از محصولات‌های گوشتی به حساب می‌رود. همه اینها که در شرایط خانه تیار کرده شدند. در آزمون کدبانوهای شهر و نواحی ولایت اشتراک نموده نوع گوناگون خورش‌های ملی، انواع شیرینی‌ها و مانند این را در روی خوان گذاشتند. مخصوصاً خورش ملی قدیمی عجبسند هنرمندان شهر بوستان و پنجکند، مهارت آماده کنی انواع گوناگون خورش‌های ملی کدبانوهای ناحیه باباجان غفاروف، ظفرآباد و جبار رسولوف و در بخش نوآوری، صرفه‌کاری و تشبثکاری از جانب بانوان شهر پنجکند و ناحیه‌های کانیبادام و مسجد و اعضایان حکمان پسند آمد. در آزمون مذکور بهترین هنرمندان از جمله از شهر خوجند شهناز زاکرova زیاده از 30 نمود خورش‌های ملی محصول دستانی خود را به معرض گذاشته بود. آن خورشی که در دست من است خورش نوبهار می باشد و از همه چیزهایی که در خود حدود تاجیکستان می روید برای ارگانیسم انسان فایده بی نهایت زیاد دارد. از برای همان آماده نمودگی باز در اینجا دیگر نمود خورش ها است. طبق نظامنامه آزمون ولایتی خورش های ملی و معاصر اشتراکچیان از روی 6 شرط آماده گردیدند. از روی شرط ششم آزمون در بخش نوآوری، صرفه‌کاری و تشبثکاری کدبانوهای هنرمند ناحیه ظفرآباد مهارتشان را نشان دادند. در ادامه با مقصد ترغیب و تشویق لباس ملی، تربیت زیبایی پرستی، رشد صنعت سبک، ارزگذاری به فرهنگ لباس و هنر والای خلق تاجیک در دوخت لباس‌های ملی، تقویت و گسترش بخشیدن به استحصال و استفاده انواع گوناگون لباس و متاح‌های ملی و معاصر کودکان و نورسان، دختران و جوانان، فستیوال ولایتی جلوه رنگ‌ها برگزار گردید. آزمون از روی 6 نامگو یعنی نمایش بهترین لباس کودکانه و نورسان، لباس برای پرسنل‌های افسانه‌ای و خاص کاروانی شادباشی، لباس روزمره دختران، بانوان، پسران و مردان، بهترین لباس مراسمی و عیدانه، لباس رسمی و لباس عروسی ملی و معاصر منظور اهل نشست گردانیده شد. در فستیوال آزمون ولایتی نزدیک 100 نفر اشتراک نموده سر و لباس به برکرده خود را نمایش دادند. حکمان به صفت دوخت، نمود، رنگ، بی‌ضرری متاع برای تن انسان، جای داشتن عنصرها و ارزش‌های ملی و شنمی لباس بهاگذاری نموده بهترین ها را انتخاب کردند. به نهایت خوشبخت هستم که در این آزمون فستیوال ولایتی جلوه رنگ‌ها همچون هنرمند همچون طراح شرکت ورزیده یک 15 نمودی کلکسی ندیل‌های آماده کرده خود را برای بینندگان عزیز پیشکش گرداندم و یکی از آنها مدل‌های بهترین من امروز در بخش نامیناسی لباسی عروسی و دامادی سزاوار جای یکم گشتید و در آینده چنین نقشه‌ها دارم که تا جشن 30 سالگی استقلالیت دولت جمهوری
тоҷикистон боз коллексияи нав ба нави худамро омода карда барои бинандагон пешкаш гардонам. мо хеле хушҳол ҳастем ки дар ин осмон иштирок карда соҳиби ҷои намоён гастем ва ба пешрафти ҷамъият саҳми худро мегузорем. дар қисмати расмии чорабинӣ муовини раиси вилоят Зайнура Азимӣ баромад намуда ташкил ва баргузории озмунро барои бедор намудани ҳисси зебоӣ парастии аҳолӣ, тарбияи онҳо дар рӯҳи меҳнатдӯстӣ муҳим арзёбӣ кард. дар ҳақиқат занону бонувон метавонанд бо дастони худ дастурхони зеборо ороҷанд. дастурхоне бошад ки барои ҳаёти солим ва пешрафти тараққиёти ҷомеаи солим равона гардад. баргузории фестивал озмунҳо барои эҳё ва рушди ҳунарҳои мардумӣ дар маҳалҳо, ҷалби занони ҳунарманд, катбонуҳои соҳибзавқ, эҳёи хӯришҳои миллӣ, гиромидошти шахсияту эътибори зан дар хонавода ва ҷомеа, омода намудани духтарон ба ҳаёти мустақилона ва муаррифии намудҳои гуногуни маҳсулоти ҳунармандӣ имконият фароҳам меоварад. озмуни мазкур аз рӯи 6 номинатсия сурат гирифта, ғолибон муайян ва бо тӯҳфаҳои хотиравии мақомоти иҷроии ҳокимияти давлатии вилояти Суд қадрдонӣ карда шуданд. имсол дар мамлакат 24-уми солгарди иди ваҳдати миллӣ ҷашн гирифта мешавад. ваҳдати миллиро дар роҳи худшиносии милливу таърихӣ, эҳёи оину суннатҳо ва рушди илму адаб метавон марҳилаи дурахшону пурифтихори фарҳангу тамаддуни миллӣ даврони рушди нерӯи зеҳнӣ ва эҷодкорӣ арзёбӣ намуд. имрӯзҳо сокинони кишвар ҷашни мубораку муқаддаси 24-солагии иди ваҳдати миллиро бо шукргузорӣ аз истиқлолияти давлатӣ, давлатдории миллӣ, сулҳу суботи пойдор ва дарки масъулияти баланд дар назди наслҳои гузашта ва имрӯзаву ояндаи кишвар таҷлил менамоянд. дар кишвари азизи мо бо имзои созишномаи умумии истиқлоли сулҳ ва ризояти миллӣ дар Тоҷикистон дар таърихи 27 соли 1990 сулҳу сафо, оромиву осудагӣ барқарор гардид. ба шарофати ба имзо расидани ин созишномаи тақдирсоз мо тавонистем ки ба муноқишаҳои дохилӣ ва муқовимати мусаллаҳона хотима бахшида ба марҳилаи навини Тоҷикистон гузоштани пойдевори сулҳ, таъмини ваҳдати миллӣ ва дар ин асос ба эътидол овардани фаъолияти соҳаҳои хоҷаи халқи Тоҷикистон ва рушди онҳо оғоз намоем. воқеан ваҳдати миллӣ яке аз арзишмандтарин ва муқаддастарин ҷашнҳои миллӣ ба ҳисоб меравад. пешвои миллат дар яке аз баромадҳои хеш зикр намуданд ки истиқлолият ва ваҳдати миллӣ ин ду ҷашнҳое ҳаст, ду арзишмандтарин дастовардҳое ҳаст ки онҳо дар як радиф қарор доранд. агар истиқлолият барои миллати тоҷик, мардуми Тоҷикистон озодӣ ҳадя намуда бошад, истиқлол ба даст оварда бошем мо тавассути истиқлолияту соҳибихтиёрӣ, пас тавассути ваҳдати миллӣ, тавассути ба имзо расидани созишномаи истиқрори сулҳ ва ризояти миллӣ мардуми мо тавонист якпорчагии кишвари азизамонро ҳифз намояд. воқеан бояд ҳар яки мо ба он шукр намоем ки мо дар Тоҷикистон фазои субот, фазои оромӣ дорем, сулҳ дорем ва воқеан тавассути анамин дар пешорои ҷашни 30-солагии истиқлолият мо дар як фазои ором, дар як фазои тинҷии кишвар зиндагӣ дорем ва ҳатто мувофиқи санҷиши баъзе аз созмонҳои байналмилалӣ Тоҷикистон яке аз кишварҳои амнтарин ба ҳисоб меравад. маҳз бо кӯшишҳои пайгиронаи асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти кишвар муҳтарам Эмомалӣ Раҳмон миллати парешон сарҷам омад. мамлакат обод шуд, пеш рафт, гул шукуфт ва имрӯз дар чеҳраи ҳар фарзанди тоҷик нишоту хурсандист. ваҳдату сулҳ падидор аст. воқеан ваҳдат беҳтарин неъмат ҳаёти инсон, орзуву армон, таҳкими давлат, наҷоти миллат, рушди тоҷикон, нумӯи даврон ҳастии инсон аст. ваҳдати миллиро дар роҳи худшиносии милливу таърихӣ, эҳёи оину суннатҳо ва рушди илму адаб метавон марҳилаи дурахшону пурифтихори фарҳангу тамаддуни миллӣ, даврони рушди нерӯи зеҳнӣ ва эҷодкорӣ арзёбӣ намуд. 30 сол дар назди таърих чандон муҳлати зиёд нест, вале маҳз бо сиёсати хиратмандона ва ҳам бунёдкоронии асосгузори сулҳу ваҳдати миллӣ, президенти ҷумҳурии Тоҷикистон, пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон, мардуми заҳматписанд ва ҳам бисёр ҳам фидокори тоҷик ба дастовардҳои бузург ноил гардиданд. аввалин дастоварди истиқлолият ҳамин аст ки ваҳдати миллӣ ба миён омад, миёни халқҳо, миёни миллати мо дӯстӣ
برقرار گردید، صلح و آسایشتگی برقرار گردید. ما امروز افتخار میکنیم که در دوام سالهای استقلالیت، در دوران استقلالیت تاجیکستان عزیز ما مرحله به مرحله دستاوردهای بزرگ را نائل گردید، هم در ساحه اقتصادیات، هم در ساحه اجتماعیات، فرهنگ و معنویات. کشور ما یک کشور پیشرفته را میماند که این البته باعث افتخار و سرفرازی و سربلندی هر یک ماست. و امروز با افتخار گفته میتوانیم که تاجیکستان عزیز ما یک خانه امید تمام تاجیکان دنیا گردیده است. احیای وحدت ملی و سازشنامه عمومی استقرار صلح و رضایت جامعه عبارت از آن بوده که آن پیش از همه ملت تاجیک را از پراکندگی و تاجیکستان عزیز و مقدس را از پاره گردیدن و به نیستی رسیدن رهایی بخشد. قهرمانی اساسگذار صلح و وحدت ملی، پیشوای ملت، پرزیدنت جمهوری تاجیکستان محترم امید رحمان در صحیفه‌های تاریخ با حرف‌های زرین ثبت گردیده نسل‌های حاضره و آینده تمدن آفر ما این دستاوردها را دانند و از آن سبق میگیرند. خلق تاجیک همیشه با قلب پاک، حس ملی، افتخار وطنداری، مهربانی و صمیمیت اون به سر برده منبع بهر شکوفا گرداندن ملک اجدادی صدقاً جهد و تلاش ورزند. دولت صاحب استقلال ما با شرافت وحدت ملی با دستاوردهای همساله برای رسیدن به هدفهای استراتژی دولت، استقلالیت انرژتیکی، رهایی یافتن از بنبست کمونیکاسیونی، تامین استقلالیت اوضاع‌قواری و صنعت‌کنونی با سرعت مملکت زینه به زینه عملی رو به ترقی نموده ایستاده است. با باوری کامل گفته می‌توانیم که با کوشش‌های حکومت جمهوری و دستگیری مردم مهنت‌دوست کشورمان تمام مشکلات اقتصادی و اجتماعی برطرف شده، زندگی با سعادت خلق عزیزمان تامین خواهد گردید. مرکز مطبوعاتی وزارت تندرستی و حفظ اجتماعی اهالی جمهوری تاجیکستان خبر داده است که دوام یک شبانه روزی آخر در مملکت 18 حالت نوی گرفتارشوی شهروندان با بیماری سیرویتی نوی کووید 19 به قید گرفته شده است. همچنین از تمام ساکنان کشور دعوت به عمل آورده می شود که در جایهای جمعیتی قاعده‌های پیشگیری کننده بیماری کرونا ویروس را قطعاً رعایت نمایند. با این مقصد متخصصان مرکز نظارت دولتی سانیتاری اپیدمیولوژی ولایت سوخت ریدی نوبتی را در شهر خوجند گذرانیدند. تشکیلات عمومی جهانی تندرستی خبر داده است که هفته گذشته در جهان زیاده از 2.5 میلیون حالت سیرویتیابی به کرونا ویروس و بیش از 64,000 حالت فوت ثبت شده است. در مقایسه با 7 روز پیشین سطح بیماری 6% و فوت 12% کاهش یافته است. موافق معلومات وزارت تندرستی و حفظ اجتماعی اهالی جمهوری تاجیکستان با سبب رعایت نکردن قاعده‌های بهداشتی برای جای نقابی به سنه 23 ایون سال روان 18 حالت نوی گرفتارشوی ساکنان منطقه‌های گوناگون کشور با بیماری کرونا ویروس به قید گرفته شدند که این نشان دهنده نگران کننده می باشد. زیرا سرعت کرونا ویروس هوای قطره‌ای نفر سالم را آلوده خود کرده شماره گرفتارانش را می‌افزاید. برای پیشگیری از خروج این بیماری کارمندان مرکز نظارت دولتی سانیتاری اپیدمیولوژی ولایت سوخت ریدی نوبتی را در مکان‌های سودای یخموس و نوشاکی فروشی گذراندند که در یگان‌های آن رجای نقابی، فاصله اجتماعی و استفاده موادهای آنتی سپتیکی را نفروشنده و نخریدار رعایت نمی‌کردند. هنگام گذراندن کارهای فهماندهی قسمی از ساکنان می‌گفتند که گویا نقاب را فراموش کردند یا علاقه واکسینه ضد ویروسی را قبول کردند. امروز ما با مردم اوید با رعایت قاعده‌های بهداشتی که بهره پست کردن سطح سیرویت شوی اهالی جمهوری تاجیکستان با سیرویت کووید 19 می باشد گذراندن کارهای فهماندهی بود. یعنی که امروز پوشیدن نقاب برابر است با واکسیناسیا کنانی. امروز رعایت قاعده‌های بهداشتی یعنی که رعایت فاصله اجتماعی، پوشیدن نقاب، بی‌ضررگردانی دستان و سلام نکردن، گوشه‌نشینی نسبت آن شخصانی که با بیماران در علاقه بودند یا اینکه بیرون از حدود جمهوری تاجیکستان به شهر خوجند ولایت سوخت وارد گشتند گذراندن کارهای فهماندهی بود و خیلی که از ریت‌های مشترک گذراننده معلوم شده ایستاده است. نه همه شهروندان با چنین قاعده‌ها رعایت کرده ایستادند. باید قید نمود که نشانه‌های سیرویتی نوی کرونا ویروس با دیگر بیماری‌های سیرویتی موسمی یک رنگ بوده می‌تواند یکباره تاثیر خود را بر راه نفس رساند. با گفته طبیبان یکی از سبب‌های دیگر گرفتارشوی به بیماری التهاب شش و کووید 19 این استعمال یخموس و نوشاکی‌های تشنه‌شکنی رنگ کرده شده سرد و از هوای گرم یکباره به خانه سرد درآمدن می‌باشد.
ҳамин гуна корҳои фаҳмондадиҳӣ ҳамчунин дар байни ронандагони нақлиёти мусофиркашон ва истифодабарандагони он гузаронида шуд ки мутаассифона камронандаю мусофирон аз ниқоб истифода мебурданд. Бештари сокинон ва саволҳои кормандони ин бахши беҳдошти саломатӣ диққати ҷиддӣ намедоданд, новобаста аз он ки ин ҳама корҳо ба хотири солимии ҷомеа ва оилаи ҳар яки онҳо мебошад. Мутахассисони маркази назорати давлатии санитарию эпидемиологияи вилоят ба ронандагон дастур доданд ки ҳатман аз ниқоб истифода бурда бо худ маводҳои безараргардонӣ дошта бошанд. албатта хуб мешуд агар ҳар нафар масъулият ҳис карда дар самти солимии худ ва дигарон самгузор бошанд ки ин албатта танҳо се қоидаи асосӣ, яъне истифодаи ниқоб, фосилаи иҷтимоӣ ва гигиенаи шахсӣ мешавад. Бояд қайд намуд ки бо қарори ситоди ҷумҳуравӣ доир ба пешгирӣ ва паҳншавии бемории сироятии COVID-19 тамоми кормандони соҳаи тандурустии кишвар эмгузаронии зидди сироятиро қабул карданд. Дар марҳилаи дуюм бошад бо маблағгузории ҳукумати ҷумҳурии Тоҷикистон ваксинаи пешгирикунанда барои эмгузаронии сокинони синашон 60 сол боло ворид карда шудааст ки эмгузаронии сокинони ин сину сол аллакай оғоз гардидааст. шаҳрвандоне ки сину солашон аз 60 сола боло мебошад ва дар худ бемориҳои ҳамрадифи ба монанди бемории диабети қанд, фишорбаландӣ ва дигар бемориҳои ҳамрадиф доранд, гузарондани эмгузаронӣ яъне ки ваксинатсия бар зидди ковид мебошад. ва имрӯз мутаассифона аз тарафи бисёрии шаҳрвандон беэътиноӣ зоҳир карда шуда истодааст. ҳарчанд ҳукумати ҷумҳурии Тоҷикистон, мақомоти иҷроии ҳокимияти давлати вилояти Суғд, инчунин вазорати тандурустӣ тамоми чораҳоро баҳри пешгирии ин беморӣ, баҳри сироят нопазирии тамоми аҳолии мардум қувваҳоро равона кардааст ва ин ваксинаҳо бепул барои аҳолӣ тақсим карда шуда истодаанд. бо вуҷуди ин муроҷиати шаҳрвандон хеле кам зоҳир мегардад. то анҷоми давраи аввали эмгузаронӣ сокинони аз 60 сола боло 2-3 рӯзи дигар боқӣ мондааст. ба гуфти мутахассисони маркази назорати давлатии санитарию эпидемиологияи вилояти Суғд, дар самти қабули ваксинаи зидди сироятӣ назар ба дигар шаҳру ноҳияҳои вилоят сокинони аз 60 сола болои шаҳри Хуҷанд бемасъулиятӣ карда ба марказҳои саломатии макони зисти худ намеоянд ки ин зиён ба саломатии худ ва дигар аъзои оила ва ҷомеа мебошад. риояи реҷаи ниқобӣ ва фосилаи иҷтимоӣ аз мо зиёд талаб намекунад, аммо метавонад моро солим нигоҳ дорад. имрӯз баҳри бартараф кардани ин беморӣ тамоми маводҳои безараргардонӣ, либосҳои муҳофизатӣ оиди баҳри ҳимоя кардани мутахассисони тиб, инчунин тамоми дорувориҳо, маводҳои антисептикӣ ба миқдори кофӣ дар ҳудуди вилоят захира карда шудааст. бо вуҷуди ин чихеле ки мегӯянд пешгирӣ беҳ аз табобат аст. аз ин лиҳоз бояд ки тамоми мардум бар муқобили ин беморӣ мубориза баранд, яъне ки қоидаҳои беҳдоштиро бояд ки риоя кунанд. Қудратулло Раҳматуллоев, Рустам Нигматов, Аъзам Шарипов, Ахбор. бо мақсади татбиқи дастуру супоришҳои асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат, президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон кишоварзони вилоят пурмасъул заҳмат кашида азм доранд ҳар ваҷаб заминро самаранок истифода бурдаву дар таъмини амнияти озуқавории мамлакат ҳиссаи арзанда гузоранд. дар ноҳияи Бобоҷон Ғафуров ки яке аз минтақаҳои кишоварзии вилоят ба ҳисоб меравад, имрӯзҳо баробари кишту парвариши анвои гуногуни маҳсулоти кишоварзӣ ҷамъоварии ҳосили пухтарасида ҷараён дорад. таъмини амнияти озуқавории мамлакат аз фаъолияти муназзам ва самарабахши аҳли кишоварзон вобастагии калон дорад. бо ин мақсад кулли деҳқонони вилоят пурмасъул заҳмат кашида бо истифода аз таҷриба ва риояи ҳатмии қоидаҳои агротехникӣ ба боло бурдани ҳосилнокӣ ва гирифтани 2-3 ҳосил аз як замин муваффақ мешаванд. дар ноҳияи Бобоҷон Ғафуров ки яке аз минтақаҳои кишоварзии вилоят ба ҳисоб меравад, имрӯзҳо баробари кишту парвариши анвои гуногуни маҳсулоти кишоварзӣ ҷамъоварии ҳосили пухтарасида ҷараён дорад. ҷамоати деҳоти зарзамини ноҳия бо парваришу истеҳсоли сабзавоти барвақтӣ аз ҷумла помидор маъмул гардида, имрӯзҳо тамоми бозорҳои минтақаро бо помидори хушсифат таъмин менамояд. назди замин ба бозори яклухт мубаддал гаштаву мизоҷон аз тамоми гӯшаву канори вилоят ва ҷумҳурӣ бевосита аз ҳамин мавзеъ дилхоҳ помидорро харидорӣ менамоянд. дар ҳудуди ҷамоат дар масоҳати умумӣ 200 гектар асосан навъҳои чиллагӣ ва султонӣ кишт карда шудааст ки ҳосилнокии он аз ҳар гектар аз 500 то 800 центнерӣ ва аз он болоро ташкил медиҳад. ما همینجا کشتکار میکنیم، همینجا برارده فهمیدله سری زمین بفروشیم، آنهای عمده خریده میبرم، فهمیدله سلطان کوغوره میکنیم، حاصل ناکش
10 ساتق رختان دوتام کنده میبراریم. соли ҷорӣ аҳли заҳмати ноҳия дар масоҳати 480 гектар картошка, 570 гектар помидор, 1200 гектар пиёзи барвақтӣ, 200 гектар сабзӣ, 300 гектар дигар намудҳо кишт намудаву имрӯзҳо ҳосили пухтарасида дастурхони мардумро ғанӣ месозад. Бо мақсади татбиқи дастуру супоришҳои асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон шоварзони ноҳия пурмасъул заҳмат кашида азм доранд ҳар ваҷаб заминро самаранок истифода бурдаву дар таъмини амнияти озуқавории мамлакат ҳиссаи арзанда гузоранд. имрӯзҳо дар ноҳия гунучини сабзавотҳои барвақтӣ аз ҷумлаи помидор, сабзӣ, пиёз, ғаллагиҳо мана аллакай дарав сар карданд. мо мана кӯшиш карда истодем ба бозорҳо бирода ва арзон намудани нарх мусоидат намоем. ноҳияи Бобоҷон Ғафуров дар самти сабзавоткорӣ дар вилоят яке аз калонтарин сабзавот истеҳсолкунанда мебошад. мана имрӯзо мана дар ҷамоати Зарзамин помидоре ки барвақти кишт карда мешавад, мана имрӯз аллакай ҳосилаш тайёр шуда ба бозорҳои вилоят ва ҷумҳурӣ буроварда истодем. баробари дигар сабзавоту полизиҳо имрӯзҳо ҳамчунин ҷамъоварии ғалла ҷараён дошта то 50% он ҷамъоварӣ гардидааст. озмуни ҷумҳуриявӣ таҳти унвони нақши китоби тоҷикони Бобоҷон Ғафуров дар шинохти асолати миллӣ дар қалби ҳар фард нақши бориз мегузорад. ин иқдом дар партави ташаббуси беназири асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон бобати тақдими китоби тоҷикон ба ҳар як оилаи мамлакат рӯи даст гирифта шудааст. дар китобхонаи вилоятии оммавӣ ба номи Тошхоҷа Ассирӣ даври вилоятии озмуни ҷумҳуриявӣ таҳти унвони нақши китоби тоҷикони Бобоҷон Ғафуров дар шинохти асолати миллӣ баргузор гардид. муовини раиси кумиҷроии ҳизби халқии демократии Тоҷикистон дар вилояти Суд оид ба мақсаду мароми озмун сухан намуда иброз дошт ки Бобоҷон Ғафуров бо як ҷасорати ба худ хос ва далелҳои қотеъ анъанаҳои фарҳангиву таърихии давлату давлатдории тоҷиконро давоми чандин ҳазор сол гирдоварӣ ва арзёбӣ карда, айни замон ба таҷрибаи таърихии инсоният ва мероси фарҳангии дигар сокинони қаламрави Осиёи марказӣ баҳои холисона ва одилона додааст. хизматҳои аллома Бобоҷон Ғафуров дар ҷодаи ба ҷаҳониён ҳамчун мамлакати мутамаддин муаррифӣ намудани Тоҷикистон ва густариши робитаҳои он бо мамлакатҳои мутараққии олам туфайли шоҳасари тоҷикон ангеза бахшидани консепсияи назари нав ба осори ин маданияти воло ва гузаштаи пурифтихори миллати оламгир басо бузург аст. осори мондагори аллома Бобоҷон Ғафуров намунаи барҷастаи корномаҳои ибратомӯз ва талошҳои меҳанпарастона ба ҳисоб меравад. дар баробари ин фарзанди фарзонаи миллат дар кори таҳкими раванди сулҳу осоиштагӣ дар қитъаҳои мухталифи олам хизмати бузург ба анҷом расонидааст. аллома баробари омӯзиши таърих дар масъалаи ҷамъоварӣ ва эҳёи ганҷинаи маданияти миллӣ саҳми беназир дорад. бо мақсади дар сатҳи баланди сиёсиву фарҳангӣ таҷлил намудани сисолагии истиқлолияти давлатии ҷумҳурии Тоҷикистон ва ҳамзамон бо мақсади дастгирии он ташаббусҳое ки аз ҷониби асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон вобаста ба тақдим намудани китоби тоҷикони Бобоҷон Ғафуров ва ҳамзамон таблиғи ғояҳои миллӣ ва ватанпарастии ҷавонон, инчунин дастгириву ҳавасмандии ҷавонон барои андӯхтани илму дониш баргузор гардидааст. ва бо ин васила мо кӯшиш намуда истодаем ки ҳуввияти миллии ҷавонон вобаста ба баланд бардоштани арзишҳои волои миллати коҳанбунёди тоҷик ва инчунин пешгирии шомилшавии ҷавонони мо ба ҳар гуна ҳизбу ҳаракатҳои ифротӣ ба шумор меравад. ба даври вилоятии озмуни нақши китоби тоҷикони Бобоҷон Ғафуров дар шинохти асолати миллӣ 27 нафар донишҷӯёни мактабҳои олӣ ва хонандагони синфҳои 10 ва 11 хат гирифтанд. дар ҳақиқат нақши китоби тоҷикони Бобоҷон Ғафуров баҳри баландбардоштани сатҳи саводу маърифатнокии мардум ва дар навбати аввал наврасону ҷавонон тақвияти ҳисси миллӣ, ватандӯстиву ватанпарастӣ, ҳуввияти миллӣ, арҷгузорӣ ва омӯхтани забон, таърих, фарҳанги бостонии тоҷикон дар кишвар мебошад. ман хело шодам ки дар давраи шаҳрии ин озмун ҷои аввалро ишғол намудам ва чӣ хеле ки дида истодаед, имрӯз ман иштирокчии даври вилоятии ин озмун мебошам.
برای همه امکانیت‌ها که پیشوای ملت برای ما جوانان، برای ما نسلان نورس فراهم آوردند بسیار هم شدم. کتاب تاجیکانی باباجان غفورов در شناخت اصالت ملی، در شناخت اصلیت ملی که ما کیستیم، از کجا آمدیم و به کجا میرویم بسیار هم اهمیتی به اندازه کلان دارد. باعث خرسندی هر یکی از جوانان کشور است که تحت خردمندانه اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت محترم امامعلی رحمان این گونه آزمون ها گذرانده می شود و ما جوانان در این آزمون ها اشتراک می ورزیم و سوی دانش خود را سیقل داده باز معرفگری دولت و ملت خویش می گردیم. اهمیت اساسی این کتاب در آن است که گذشته تاجیکان را از دوره های قدیم عصرهای میانه و دوره نو انعکاس می نماید و با تشبث اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت محترم امامعلی رحمان این کتاب به هر یک عائله تاجیک تحفه کرده شد از نام رهبری دولت. این باعث غمخواری پیشوای ملت در حق هر یک عائله کشور است. از روی بهاگذاری اعضای حکمان در بین دانشجویان جای اول نصیب دانشجوی کورس چهارم فاکولته تاریخ و حقوق مؤسسه دولتی تعلیمی دانشگاه دولتی خوجند به نام اکادمیک باباجان غفورов و در بین خوانندگان صنف‌های دهم و یازدهم جای یکم نصیب خواننده صنف دهم لیسه رستمov صاحب گشته به دور چهارم یعنی جمهوری رخصت گرفتند. اهل ایجاد مجله پیام سوخت ماهی یک مرتبه با شخصان کسب و کار گوناگون در مهمانسرای خود ملاقات دایر می‌نمایند. این نوبت مهمانی مهمانسرای مجله سرکارگردان تئاتر دولتی مسکه و موسیقی به نام کمال خوجندی دایر گردید. در صحبت بیشتر از پیشرفت این بارگاه هنر نقشه‌های می‌باده سخن رفت. مهمانی نوبتی مهمانسرای مجله پیام سوخت سرکارگردان تئاتر دولتی مسکه موسیقی به نام کمال خوجندی سهرابشیخов بود. در محفل ادیبان و قلمکشان شناخته و ورزیده، روزنامه‌نگاران وسایل اخباری عامه شرکت ورزیده با سرکارگردان تئاتر مذکور صحبتی جالب انجام دادند. ضمن همایش پیرامون انتخاب کسب فعالیت تئاتر امروزه جلب بیشتری مخلصان به تماشای نمایشنامه و امثال آن سوالها دادند. در نوبت خود سرکارگردان ذکر کرد که تئاتر در هر دور و زمان تجسمگری حیات است. بهر جلب تماشابین نمایشنامه‌های جالب روی صحنه آورده می شود. همه این زحمت زیاد را می‌طلبد. هنرمندان برای دقت جلب کننده شدن نمایشنامه کوشش زیاد به خرج می‌دهند. اشتراکداران محفل ابراز داشتند که چنین ملاقات‌ها برای پیشرفت ساحه معلومات بیشتر پیدا نمودن مردم سریع‌وقتی می‌باشد. امروز در مورد تئاتر، رشد تئاتر، جلب تماشابین به تئاتر و بهتر نمودن وضع تئاتر بسیار کارهای جالب و سازنده باید انجام داده شوند در برابر اونی که موفقیت ها در این ساحه در تمام تئاترهای کشور به نظر می رسند. انا همین مشکل و انا همین معما و انا همین دستاوردها در صحبت امروز بررسی شدند. کارمند مجله پیام سوخت گفت که در مدت نچندان طولانی مهمانان مهمانسرا مردمی کسب و کاری گوناگون شدند. اشتراکداران برابر تبادل افکار همچنین غذای معنوی میگیرند و خوانندگان شماره نوی آن را بی‌صبرانه انتظاری میکشند. باید ذکر نمود که محفل نه تنها معرفیگری چهره‌های شناخته بلکه برای تربیت نسل جوان جلب آنها به علم و دانش اندازی مساعدت می‌نماید. اون نقشه هایی که مثلا ما اهل هنر تئاتر کمال خوجندی در آینده داریم اونها رو قانع کرد و باز با مرور زمان ما بازنمایش های دیگر با یک اشتراک های خود در جشنواره های دیگر می توانیم تئاتر کمال خوجندی را رشد نماییم و آبروی وطن عزیزمون رو در عرصه جهانی بالا برداریم. در فرجام محفل سرمحرر مجله چون رمزی اخلاص و مهر کتاب تازه نشر را تقدیم نمود. در شهر و ناحیه‌های ولایت سوخت با تشبث مقامات میلیتس عملیات مدنیت شهرداری آغاز یافت. هدف چاره‌بینی پیشگیری از صادرشوی جنایت و جلب شهروندان به همکاری گفته می شود. از رفت همین گونه یک چاره‌بینی در شهر خوجند همکسبانمان از مرکز مطبوعاتی ریاست وزارت کارهای داخلی در ولایت سوخت گزارش می‌دهند. در دایره برگزاری عملیات مدنیت شهرداری که در شهر و ناحیه‌های ولایت سوخت از 17 تا 27 ایون جریان خواهد گرفت،
کارمندان شعبه حفظ ترتیبات جمعیتی ریاست وزارت کارهای داخلی در ولایت سوخت جهت ترغیب آداب شهرنشینی، تامین ترتیبات جمعیتی، بلند برداشتن معرفت حقوقی شهروندان و پیشگیری از کردارهای ضد حقوقی به منطقه ها سفربر گردیده در بین اهالی کارهای فهمانیده‌دهی می‌گذرانند. روز 22 ایون همین گونه کاربری مقصدناک در حدود ماموری محله 8 شهر خوجند برگزار کرده شد. کارمندان شعبه حفظ ترتیبات جمعیتی به نزد اهالی رفته اویدی وضعیت محله ضمن صحبت با ساکنان معلومات گرفته بهر برطرف نمودن آن مساعدت نمودند. در بیناهای بلند آشیانه، میدان و تالارهای ورزشی، نقطه‌های استراحتی، مرکزهای سودا و خدمترسانی، سنجش‌های پروفیلاکتیکی دایر کرده شد. جنبه فرق کننده مرحله نوبتی عملیات مدنیت شهرداری که تشبسکاری آن میلیسیا میباشد، در آن است که به تاثیر رسانی حقوقی میگذرد. یعنی نسبت حقوق ویران کننده پروتکل ترتیب داده نشده، تنها کارهای فهمانیده‌دهی گذرانیده می شود. در محله 8 شهر خوجند موضوع صحبت با اهالی پهلوهای گوناگون حیات روزمره را فرا گرفت. نسل کلانسال اویدی عنصرهای خلل رساننده به ترتیبات جمعیتی و راههای پیشگیری آن، مدنیت شهرداری، آداب همسایه‌داری، رعایت قاعده‌های بود و باش اگر با میلیسیا صحبت می‌کردند، در بین جوانان طرز حیات سالم ترغیب گردیده، توجه اساسی به انتخاب درست پیروهای زندگی داده شد. راه ندادن به آواره‌گردی و ثمراناک استفاده بردن دوره تعطیل تابستانه در ملاقات با نورسان مطرح گردید. یادرس می‌شویم که عملیات مدنیت شهرداری با جلب ساختار و اداره‌های دولتی و فعالان محل جریان خواهد گرفت. هدف اساسی چاره‌بینی پیشگیری از کردارهای ضد حقوقی، مناقشه‌های اویلوی و عنصرهای بیگانه پرستی، رعایت قانون‌های عمل کننده و تقویت بخشیدن همکاری میلیسیا با جامعه میباشد. در شهر خوجند مسابقه ولایتی اوید به محاربه آمیخته غیرکسبی برگزار شد. در این چاره‌بینی ورزشی بیش از 100 نفر دوستداران این نمود از شهر و ناحیه‌های ولایت سوخت اشتراک نموده مهارت سنجی کردند. با تشبث فدراسیون محاربات آمیخته غیرکسبی جمهوری تاجیکستان در قصر ورزشی شهر خوجند مسابقه ولایتی اوید به این نمود ورزش برگزار شد. در این چاره‌بینی ورزشی بیش از 100 نفر دوستداران محاربات آمیخته غیرکسبی از شهر و ناحیه‌های ولایت سوخت اشتراک نمودند. رهبریت فدراسیون محاربات آمیخته غیرکسبی جمهوری تاجیکستان هدف برگزاری این چاره‌بینی ورزشی را در رشد و نموی این نمود ورزش، بلند برداشتن ملکه مهارت ورزشگران و جلب جوانان و نورسان به طرز حیات سالم ابراز نمودند. یکی از مقصدهای اساسی ما این عمومی گردانی ورزش، علل خصوص نمود ورزش محاربه آمیخته غیرکسبی و اشتراک و بلند برداشتن پرچم وطن عزیزمون در مسابقه‌های بین‌المللی می باشد. ورزشگران ولایت سوخت یک تجربه خوب علاقه دارند. من فکر میکنم کمی وقت در کار و تجربه، البته در حالت درست و صفتناک تیاری نمودن ورزشگران از جانب مربیان، آنها می توانند جایهای سزاوار در عرصه بین‌المللی گردند. در مسابقه ورزشگران در وزن‌های از 52 تا 120 کیلوگرم اشتراک نموده با هم وزن‌های خود زور آزمایی کردند. چاره‌بینی ورزشی مذکور در سطح بلند تشکیلی جریان گرفت. بهترین ورزشگران معین و با تحفه‌های خاطروی و مبلغ‌های پولی فدراسیون محاربات آمیخته غیرکسبی جمهوری تاجیکستان قدردانی کرده شدند.